Jorî kevî berfa çiya emano sêl bejna bejna Zagros giya ber kevî jorî kevî berfa çiya bahadokê bejna li bejna Toros giya. Guhar avêtin guhar û bend û benî Pêçan rextê giran girêdan her du kezî Li bejnê badan badan xelî dikazî Senger û çeper çeper bûlan dikolbî. Xistin kirîne fikirek serokatî. Îradeka xwe nas kirînin, hêza xwe nas kirînin, tiştê qenc bê pîs bê nas kirînin. Ez ji ber vê jî gelekê muhim e. Çi jinê ciwan bin, çi dayikê ê êzidî bin, çi dayik bin, çi jin bin, hemû jî xwe rêxistin bikin. Îradeka xwe nas bikin. Qencî û pîsê jî ev nas bikin. Gelo sebeb çi ye ev ê zehmet hemû tê ser mujtemeyê me êzidî? Gelo xeterê hemû çi ye tê ser miletê me ê Şingalê? Lazim e vî alî de hemû jî zanibin. Nû berî nû me peyva xwe jî de nûberê jî de me got. Ev ev hezara hevalê ê ê gerîla ê jin yê star hevalê me ê fikir dayîna paşkê kejekê ev hezara şehîd heynin her însanekê ji wan yani miletek birêve birînin. Yani ne kêma. Wan hemû ka jî hevalê me şehîd ev serokatî re bûna heval. Serokatî îrada wan nas kiribû û wan jî wê îrada a xwe naskirinê de bûne pêşengê ê mileta. Ev hezara şehîd ketînê romansa heyata wan çêbe ew însanê hewçen zehmetî dîtî ne ji ne şexsê xwe ew zehmetî dîbû. Ew hemû ji ber miletekî bû miletekî zehmetiyê de xelas bikin. Rojavayê Kurdistanê, Bakûra, Rojhilata. رێکە بەداخەوە لە هەموو جیهانە پاڵپشتی دەکرێت، لە هەموو جیهانە هەوڵ دەدرێت بکرێت بە ڕێبازێک بۆ لەناوبردنی میلەتێک، گەلانێک کە ئەوەش دەستەواژەی هاوڕەگەزبازیە کە پاشان بە ساڵان مادەی هۆشبەریان بڵاو کردەوە لە ناو میلەتانە نەیانتوانی، بەڵام ئێستا سیستەم هەوڵدا بە ڕێبازێکی دیکە گەلان لەناوبەرێ. ئێمە یعنی لە باشووری کوردستانە لەم هەموو شەڕە تایبەتە قوت نین. یعنی بگەڕێمەوە بۆ ئەو خاڵە کاتێک ئێمە باسی شنگال دەکرات بەر لە ساڵی 2014 تەنها ئاشنایەکی کەممانە بوو. ئەومان دەزانی کە گەلی ئێمە ئێزیدی لە شنگال ژیان دەکەن، بۆ نمونە پەیڕەوی ئایینێکی دیاریکراون و شتێکی ئەوتۆمان نەدەزانی. بەڵام پاش کۆمەڵکوژی لە ساڵی 2014 کە ئەمە کارەساتێکی زۆر سەخت بوو، وای بەهۆی بیرروفکری ڕێبەر ئاپۆ ئێمە توانیمان زیاتر بە گەلی خۆمان لە شنگال ئاشنا بین، بزانی کە ئەوان پێشتر 74 یاخود 73 کۆمەڵکوژیان بەسەر پێکێنراوە. سەرباری ئەوەش توانیویانە کلتوری خوان، ناسنامەی خوان پارێزن کە بێگومان ئەمە هێز و ئیرادەی ژنانە. ئەگەر ژنان ئەو هێز و ئیرادەیان نەبوایە بۆ مناڵەکانی خۆیان، نەوەکانی خۆیان ئەم کلتورە جوانیان نەهێشتایەتەوە، بێگومان وەکو یعنی وەکو میلەتانی دیکە یاخود وەکو لایەنەکانی ئێمەی دیکە کە هەواڵیش ئاماژەی پێکرد، ئێمە بە شەڕ و داگیرکاری گۆڕانکاری بەسەر دینمان ناهێنراوە، گۆڕانکاری بەسەر زمانمان هێنراوە، کۆمەڵی گۆڕانکاری لە ناو میلەتی ئێمەدا ئەنجام دراوە کە وامان لێ کراوە. ئێستا داگیرکار و وڵاتانێ کە دەخوازن ئێمە پارچە پارچە بکەین، ینی سیستەمی پەرتکەوزاڵبە لە ناو ئێمەدا پەیڕەو دەکەن، هەوڵێن لە ڕێگەی ئایین، لە ڕێگەی زمان، لە ڕێگەی کۆمەڵێ لایەنی جۆراوجۆر ئەو شتانە دژی ئێمە بەکاربێنن تاوەکو بەیەک دادان لە ناو ئێمەدا دروستکەن. ئێمە شەڕێکی ناوخۆ هەبێت لە نێوانمانە کە نەتوانین درک بەوە بکەین کێشە سەرەکیەکە چییە، بابەتە سەرەکیەکە چییە. ینی ژنانیش لەم لایەنە قوت نین، لە جیاتی ئەوەی کە هەوڵ بدەین خۆمان هۆشیارکەین، هەوڵ بدەین زیاتر بەو هۆکارانە ئاشنا بین کەوا دەکا داگیرکەر کار لەسەر ئێمە بکا، هەوڵی سڕینەوەماندا، بە پێچەوانەوە زیاتر کەوتوینەتە ناو هۆکار و کاریگەریەکانی سیستەمەوە یاخود هۆکار و کاریگەریەکانی داگیرکەرەوە کە چ لە ڕێگەی میدیا و ڕاگەیاندنەوە بێ کە ئێمە ئاماژە بۆش بێن ڕاگەیاندنیش لایەنێکی بەهێز، ینی ڕاگەیاندن وەکو لایەنە خیانەتکارە ناوخۆیەکان دەستێکی بەهێزی هەیە لە گۆڕینی کلتوری ئێمە، لە گۆڕینی. سیستەم و زمانی ئێمە لە جیاتی بە لایەنێکی بەرپرسیارانە کار بکەن بۆ ئەوەی ناسنامەی خۆمان بپارێزین وەکو کوردێ، وەکو میللەتێک کە سەدەها ساڵە هەوڵی لەناوبردن و سڕینەوەی دەدرێت، بە پێچەوانەوە ئەوانیش هاوکاری داگیرکەرن. ناشزانن ئەمە سیاسەتێکە کە لەلایەن وڵاتانی داگیرکەرەوە پەیڕەو دەکرێت بۆ لەناوبردنی گەلی کورد، بەو ڕێگایە کار دەکەن. بەڵام لەگەڵ ئەوەشدا ئێمە کاتێک بیروفکر و ئایدۆلۆژیای ڕێبەر ئاپۆ سەردەست بێ، کاتێک خۆمان ئاشنا بکەین، کاتێک خۆمان بەهێز بکەین، ئێمە بەم شەڕە تایبەتە ئاشنا بووینە، هۆشیار بووینەتەوە، یانی وامان لێهاتووە ڕۆژانە گفتوگۆ ئەکەین کە کام خاڵە زیاتر بەهێزە ئەیەوێ گەنجان بە ئامانج بکا یاخود ژنانی گەنج بە ئامانج بکا. بۆیە گەنجان هەوڵەدەن دیسانە بگەڕێنە سەر ئەو ژیانە سادەی و ژیانە سروشتیەی کە دایکانمان کە بۆنمونە نەوەکانی پێش ئێمە پەیڕەویان کردووە لە ژیانیانە تا بتوانین دووبارە ناسنامەی خۆمان کلتوری خۆمان زیندوو بکەینەوە وەکو گەلێک. بەڵام خیانەتکار بۆنمونە لایەنەکانی دیکە هەوڵ نادەن یاخود ناهێڵن، بەڵکو هەوڵەدەن بە ڕێگەی سۆشیال میدیا یاخود هەر ڕێگەیەکی دیکە بێ زیاتر ئەو لایەنە بەسەر ئێمە بچەسپێ. ناڤێ مە ئەمیرە زۆزانە دەست پێ کرد خێر هاتنەوە دکم ئیرۆ ئەم ژنێ جوان ڤێ دەرێ کۆم بوونە دسەیدە د شەخسێ شەهید زۆزان دەم تەڤایی شەهیدا بە بیر دینن ئێمە ژنێ جوان ئیرو مە ئەرک سەر ملێ خوە دید ئەم کۆمە خەباتەگێ چێ بکن ژ بەر ئەم دبینن ئێ پسگرێکێ ژنێ زێدە دبن ناڤ جڤاکێ دا تەمەنێ عەمرێ پچووک زەوجاندن زێدە دبێ ئەم وەگە ژنێ جوان ئەم بنە ڕێگری ژ ڤان تشتا ڕە ئەم نەهێلە بن وسا ژنێ وەرێ زەوجاندن تەمەنێ پچووک دا ئەم دبین وسا 13 14 سالی زەوجن پشتی دەمەگی ئەو مالباتا خوە و هەڤالێ خوە پێک ناکن تێنە بەردان یانی ئەم وەگە ژنێ جوان ببن بەرسف ژ ڤان پسگرێکێن ژنێ ڕە یا دیژی ئێمە مە سەمینەر داش بەرێ هەڤالتیا ژنێ سەرۆکاتی ڕە چاوایە یانی د زارۆکاتیا خوە سەرۆکاتی هەڤالتی دایە ژنێ سەرۆکاتیا خوە یانی زارۆکاتیا خوە سەرۆکاتی ئاسادیا ژنێ خواستیە کە چاوا زارۆکاتی هەڤالا سەرۆکاتی ئەلیف زەوجیە شنگێ وەرە دەست پێ ئازادیا ژنێ کریە دەست تەکۆشینی کریە هەر وسا دەما سەرۆکاتی دیتی هەڤالاوێ ئەلیف ژی زەوجی وسا عەمرەگی کچک دە لور دەژی سەرۆکاتی ماتمای مە گۆ چاوا وسا تەمەنێ پچوک دە زەوجیان یانی هۆ دناڤ جڤاکە مەدە گەلەک تشت هەنە ئەم نابینن دناڤ مالباتێ دە ڤەشارتینە دناڤ جڤاکێ دە ڤەشارتینە نایەن گۆتن د ڕۆژا ئیرۆ دا ژن ڕووی بڕووی گەلەک تشتێن پێ ئەخلاقی تێن سەرڤان تیکتۆکا سەرڤان فیلما فیلمێ ترکی گوهدار دکن ئەو خوە نەت فەرقێ وێ دەنە ئەو فیلم چ دبێژن یعنی د فیلما هەموو دە دبینن یعنی ڕۆلێ هەری هەری کێم دنە ژنێ ژنێ جوان جوان تشتا گوهدار کن لێ باندۆرت بن دەما نکارن خواوگە وان بکن دووردا گەلەک ژنێ جوان خوە کوژن یعنی ئەم ئەم دخوازن ژنێ جوان نەکە ڤان خەلاتیا ڤان خەلاتیادا ڤان تشتا بحسێن یعنی ڕێگە بەرفرە پێشیاوانە هەرچێ بخواست بێ خۆ ئازاد بکێ یعنی دەست پێکێ دەمات بژن ئازادی سەرۆکاتی تێ بێ بیرە مرۆڤ ژنێ جوانشم دخوازن خوا ڕێخستن بکەن خوا ئازاد بکەن یعنی ڕاستە چ کەس تەنها خوا نکارن ئازادیا خۆ دەست بخن یعنی دەمات بێژن ئازادی ئێکسەر دیسە ژن گۆ سەرۆکاتی تێ بینەمە وەختێ ئەم ژنێ جوان هەموو ڤر کۆم بنەم خۆتگینە دەستەک ئەم ئەمێ کاربن ژنێش بن دەستیە دەرێخن ژنێش زلمیە خلاص بکەن و یا دیژی جڤاکەمە تایبەت شەر تایبەت سەر ژنێ دێ مەشاندن ژنێ پچووکت بینن ژنێ خزمەتکارە مالێ دبینن یعنی ئەس بێژم مێرد بێژێ هەوا ئەف ژنا منە چاوا بخواست بمە زێ وسا بکەم چاوا حەز بکەم زێ وسا بکەم ئشمرا زارۆگا بینێ خواردنێ چێکێ هەوا یعنی خوازێ تنێ ژن ژنێ وسا بکاربینێ لێ هەمە ئەم وەگە جوانێ شنگالێ ئەم دژی ڤێیەکێنە ئەم دژی ڤی تشتینە ئەم بێژم تنێ ژن نایە بەرمەلێن هەب هەزارە هەڤالێن مە دچەبەرێ شەر دە دچیادا پێشیا دشمن سەکنێ ناهێلێنێ وەلاتێ وان ئاخاوان وەرێ وەرێ قڕکردن وەرێ تنەکردن ئەم ژی هێزە خوش هەڤالێن خوەت گرن دەمەم دبین وسا چیا شەر دکن دەمەم دبین وسا کار و خەبات ددن مەشاندن ئەم جوانێ شنگالێ ژیم هێزە خوەشوان دگرن مۆرالێ خوەشوان دگرن و دیسا ژی ئەم دبێژن ئینشالله ئەفسال وێ بێ ئازادیا ڕێبەر ئاپۆ وێ بە ئازادیا ژنێن ئێزدی وێ بێ ئازادیا جوانێن ئێزدی و سەرکەفتن.